کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ دبئی وت بارشاں شروع تھی ڳئن۔ تھوڑا جیہا موسم ݙیہدے ٻاہر ڄل کنے تے نال نال ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، ویڈیو لائک کرݨی ہے، کمنٹ ضرور کرݨے۔ تھوڑا جیہا موسم انجوائے کرݨے کنج ہے۔ موسم ول خراب تھی ڳئے۔ رہتے ہیں دیوانے بھی ان کو دیوانہ کہتے ہیں۔ سوہݨے سڄݨو، دبئی وچ وت بارشاں ہن، سوہݨے سڄݨو۔ واہ قاسم واہ۔